نئیں۔ جئیں جئیں شریف ماء دا کھیر پیتے، اونکوں غدیر وݙی عید نظرسی۔ غدیر شریفیں دی وݙی عید، حلالیں دی وݙی عید۔ اسلم توجہ کیتی پئی؟ ہاں۔ آدھے پھر تساں تھوڑا جیہا آ ونڄو، سامݨے آ ونڄو، ماحول بݨنے والا پچھے تے ونڄا۔ اچھا، اچھا، صلوات۔ سوہݨے نبی دیر ای ݙسے، غدیر ای ݙسی۔ اے تمہیداً تھوڑا توجہ تہاݙے میری۔ دیر ای ݙسے، آخر تے غدیر ای ݙسس، تکمیل ای ݙسس، بیان ای ݙسس، قرآن ای ݙسس۔ تے جے 1400 سال بعد ولایت دی غدیر دی سمجھ نئیں پئی آندی نا، وت آخری علاج ہئی غدیر کوں مناوݨ والا مہدی وی آندا پئے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، یا علی، اللہم صل علی محمد۔ بھائی، اڄ ولایت کوں ووٹ ݙیوݨ دا ݙینہہ گزرے، توجہ ہے؟ تے جیڑھے گھریں ستے پن، او علی کوں ووٹ نئیں ݙیوݨا چاہندے۔ علی کوں ضرورت کائنی، علی دے ووٹ عرش تن، ملائکہ اچ ہن۔ کیوں؟ جملہ تیرے حوالے کرݨا چاہندا، والملائکۃ من نور العلی۔ کئی ارب فرشتے ہوں ویلے بݨن جݙاں ساق عرش تے 9 لکھ سال پہلے علی دے نور دی ولایت دی لائٹ نکلدی ڳئی ہے، اللہ فرشتے بݨیندا ڳئے۔ شاباش، شاباش۔ تھوڑے ٻیٹھے وے، ستھرے ٻیٹھے۔ اے تہاݙا ذہن ملیندا پیا تاکہ موضوع کوں شروع کر سکاں۔ اللہ دین بھیڄے۔ اڄ دے ݙیہاڑے نال دین دا وݙا تعلق ہے۔ دین ہکو ہا، آدم توں گھن تے ہݨ تئیں دین ہکو ٹردا رہ ڳئے۔ توجہ ہے نا بھائی؟ اسلام، شریعت بدلدی رہی ہے۔ حالات دے تحت نبییں دے دور مختلف رہ ڳئن، دین ہک آ جو قرآن اچ آکھیس، ان الدین عند اللہ الاسلام۔ میکوں جیڑھا بھاندے، میکوں جیڑھا چنڳا لڳدے، او اسلام ہے۔ تے اسلام او نعمت ہے، آدم توں گھن تے عیسیٰ تئیں، مصطفیٰ، مرتضیٰ، مجتبیٰ، سید الشہداء، اے سارے دین دی تبلیغ کرے۔ ہک سوہݨی صلوات پڑھو، محمد و آل محمد۔ دین، آدم دین دی تبلیغ کیتی۔ میں نا میرا بابا، تھوڑی توجہ، جیڑھے ٻیٹھے ہو، توجہ فرمیسو۔ آدم دین دی تبلیغ کیتی۔ نوح علیہ السلام ہوں اسلام دی تبلیغ کیتی۔ ابراہیم ہی دین دی تبلیغ کیتی۔ موسیٰ ہی دین دی تبلیغ کیتی۔ عیسیٰ ہی دین دی تبلیغ کیتی ہے۔ میرا مصطفیٰ کریم، شفیع معظم، رحمت للعالمین، نبیاں دا نبی، رسولاں دا رسول وی ہی دین دی تبلیغ واسطے ہے۔ ہݨ جیڑھے ٻیٹھے وے، محبت تے عقیدت دے جملے حوالے کرݨا چاہنداں، آدم آئے دین مکمل کوئے نہ۔ قرآن وچوں دلیل ݙیساں، ایویں ڳالھ نہیں۔ آدم آئے، دین دی تبلیغ کیتی، کم کیتا، دین مکمل نہیں۔ نوح علیہ السلام 950 سال تبلیغ کیتی، بعض مفسرین نے زیادہ قرار ݙتے۔ توجہ ہے نا؟ تک دین مکمل نہیں تھیا۔ موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، اے سارے نبی تبلیغ کریندے ڳئے، دین دا کم تاں کیتے نے، دین دا بیان تاں کیتے نے، دین مکمل کوئی نہیں تھیا۔ صلوات پڑھو بابا۔ میری ڳالھ سمجھ آندی پئی ہے نا بس؟ ہݨ ہر جاہ دے مجمع توں اتھاں مجمع مختلف، جتھاں پڑھدے سے مجمع اڳوں ڈھیر ہوندے، اڄ سائیڈیں توں ڈھیر ہے۔ تے میں ولا سائیڈیں توں زیادہ ݙیہداں، توجہ ہے؟ تے میرے بیٹی میرا طالب علم جو آ ٻیٹھے، اللہ حیاتی کرے، اس پاسے تے آ ٻیٹھے۔ چلو کوئی حرج نہیں، میں سید ہاں، میں کنجوس نہیں، میں ولایت دی خاطر میں پھردا ویساں، جیویں جیویں توجہ آندی ویسی۔ تے یاد رکھائے، غدیر دے پاسے اجر تے متوجہ رحمان کریندا ہے، غدیر دا دشمن شیطان نظر۔ ایویں تھوڑا جیہا شاباش، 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 ایویں تھوڑا ہلیندے اس۔ ول جملہ دہراواں، طالب علم مولوی آئے ٻیٹھے۔